بلوچستان نا کہ ارے مختلف انگا علاقہ غاتے ٹی ہرا وڑ ٹی کہ ارے ہنوکا سال ٹی آبادی مس تو ہندن کہ ارے مخلوق کہ ارے خوشحال آباد مسر اور تینا زمین تان کہ ارے بھلو کچ اسے ٹی غلہ ہرفیر۔ لیکن ہرا کہ دا سال گدرینگ ٹی، دا سال ٹی اونو پِر متو اور مخلوق کہ ارے انتہائی کہ ارے غربت نا سیڈا ہننگ کی، یعنی اوتا گزر بسر کشت و کشاری انتہائی کمزور مسنے۔ ایلو کنڈا کہ ارے غلہ نا ہم ڈیمانڈ دے پہ دے آ زیات بڑھائنگسا ٹی، ہراڑان کہ ارے علاقہ ٹی خدشہ ہندادے کہ علاقہ نا اگہ غلہ داڑے پیداوار زیادہ مس تو مخلوق جوان وڑ اٹ مرو، اگہ متو تو مخلوق کہ ارے تینا باخو ءِ کننگ کہ محتاجی نا کنڈا ہنو۔ نمے خبر مرے کہ سوراب ہمو بلوچستان نا شار تیٹی اوارے ہرا تیٹی کہ ارے کشت و کشاری نا پن اٹ بھلو کہ ارے کڑد اس ارے۔ ہندن سوراب نا اگہ نن چک کین تو زرعی فارم بلوچستان نا دا ٹائما پنی آ زرعی فارم آتیٹی سوراب نا زرعی فارم ہرا کہ ارے گدر زرعی فارم نا پن اٹ کہ ارے مشہور ءِ۔ داڑا ہم the time اسکا ہچو کہ ارے درآمد مننگ ٹی if, غلہ مرے یا کہ ایلو کہ ارے زندگی نا پڑ آ ہرا ضرورت آک مریر اوتے پورو کننگ کہ محکمہ زراعت ہچو کہ ارے گام ہرفنگ اف مخلوق نا آسراتی کن۔ ایلو کنڈا کہ ارے سرکاری ہرا گدام ءِ ڈسٹرکٹ سوراب نا اوٹی ہنوکا سال ٹی بھلو کچ اسیٹ غلہ بسنے۔ داسہ ہننگ ہندا مرو کہ ضلعی انتظامیہ مخلوق نا پریشانی تے ہرفنگ کن کہ ارے ہرا وڑ اٹ او میدان آ بریک اور مخلوق ءِ کہ ارے آسان یعنی کہ ارے حکومت نا سرکاری ریٹ ئنا مطابق کہ ارے اوتے غلہ تننگ کہ کڑد ادا کیک اور ایلو کنڈا کہ ارے بروکا وخت ئنا ہرا کہ ارے آبادی تو کہ ارے مخلوق امید آتو تینا غلہ غاتے دسینے اوتے کہ اوفتو ہرا وڑ اٹ تعاون کیک۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔